شائول هوطویی کی به تهدید و کوشتنٚ خوداوندٚ عیسی پیروأن ایدامه دیی، کاهنٚ اعظمٚ ورجه بوشو و اونٚ جا بخوأسته نامه‌یأنی فگیره دمشقٚ یهودیأنٚ کنیسه‌یأنٚ ره تا اگه کسی جٚه عیسی پیروأن بیأفه، جٚه زنأکأن و مردأکأن دستگیر بوکونه و بأوره اورشلیم. شائول هنوز به دمشق فنرسه بو کی ایدفعه‌یی نزدیکی‌یٚ شهر نوری جٚه آسمان اونی دور و ور روشن کوده و اون زیمینٚ سر بکفته. صدایی بیشنوسته کی اون گفتن دوبو: شائول، شائول، چره مره آزار دهی؟ شائول جواب بده: تو کیسی، سرورم؟ جواب بیشنوسته: من هو عیسایم کی تو مره آزار رسنی. هسه ویریز بوشو شهرٚ میأن، اویه تره گیدی کی چی وا بوکونی. شائولٚ همسفرأن ساکت ایسه‌بید. اوشأن صدای ایشنوستیدی ولی هیکسٚ نیده‌ییدی. شائول جٚه زیمینٚ سر ویریشته، ولی وختی کی خو چومأن وازَ کوده، هیچی نیده‌یی. پس اونٚ دس بیگیفتیدی، ببردیدی دمشق. اون سه روز نتأنستی بیدینه و آب و غذایم نوخوردی. دمشقٚ میأن اینفر زندگی کودی کی به عیسایٚ مسیح ایمأن دأشتی کی اونی نام حنانیا بو. خوداوند رویا میأن اون آشکار بوسته و بوگفته: ای حنانیا! اون وأگردسته و بوگفته: بله خوداونده. خوداوند اون بوگفته: ویریز بوشو او کوچه میأنی کی راست نام دره، یهودا خانه دورون، شائولٚ ترسوسی ره وورسه کی مشغولٚ دوعا کودن ایسه و خو رویا میأن ایتأ مردأکَ بیده، حنانیا نام، کی ایه اونی سر دس نهه تا اونی چومأن وازَ به. حنانیا جواب بده: خوداونده، جٚه خیلی‌یأن بیشنوستیم کی ا مرد تی ایماندارأنَ اورشلیمٚ میأن آزار و شکنجه کودی و جٚه پیله کاهینأنٚ طرف اختیار دره و بمو ایه تا هر کی‌یَ کی به تی نام ایمأن دره دستگیر و زندانی بوکونه. ولی خوداوند حنانیایَ بوگفته: بوشو، ا مردَ اینتخاب بوکودم تا کی می نامَ غیرٚ یهودیأن و اوشأنٚ پادشایأن و بنی اسرائیلٚ قومَ اعلام بوکونه. من اونَ نیشأن دهم کی می نامٚ وسی چی رنجی وا بکشه. پس حنانیا بوشو او خانه میأن و خو دسأنَ شائولٚ سر بنه و بوگفته: برأر جان، خوداوند هو عیسایَ کی وختی امون دیبی شهرٚ دمشقٚ میأنی راه میأن ترَ آشکارَ بوسته، مرَ اوسه کوده کی دوواره تی چومأن وازَ به و تا روح‌القدسٚ جا پورَ بی. هو لحظه ایچی فلسٚ مأنستن جٚه شائولٚ چومأنٚ سر بکفته و اون دوباره بیده و ویریشته تعمید بیگیفته. او وخت غذا بوخورده و قوت پیدا کوده. شائول چند روزی دمشقٚ ایماندارأنٚ ورجه بیسه و فوری همه‌یٚ کنیسه‌یأنٚ دورون موعظه کودی کی عیسی خودا پسر ایسه. تومامی‌یٚ مردوم کی ایشنوستیدی تعجب کودیدی و گفتیدی: مگه ان هو کسی نییه کی اورشلیمٚ دورون هر کی به عیسی نام ایمأن اوردی اوشأنَ اذیت و آزار کودی؟ لابد بمو ایه کی ایماندارأنَ دستگیر بوکونه و پیله کاهنأنٚ ورجه ببره. ولی قوتٚ شائولٚ گبأن هر روز ویشتر بوستی و تومامٚ یهودیأنٚ دمشقٚ ره ثابت کودی کی عیسی هو مسیحٚ موعود ایسه. خیلی روزأن بوگوذشته و یهودیأن همدیگرٚ امرأ نقشه بکشه‌ییدی کی شائول بوکوشید. ولی شائول جٚه اوشأنٚ نقشه واخبر بوسته. یهودیأن حتی شب و روز شهرٚ دروازه‌یأنٚ جلو نگهبانی دییدی. بزین اونٚ دوستأن ایتأ شب اونَ زیبیلٚ میأن بنه‌ییدی و جٚه دیوارٚ شهرٚ جور روانه کودیدی بیجیر. وختی شائول فأرسه اورشلیم، ایماندارأنٚ دونبال گردستی کی بشه اوشأنٚ ورجه، ولی همه اونٚ جا ترسه‌ییدی، چونکی باور نوکودیدی کی اونم ایمانداره. ولی برنابا اونَ اوسده ببرده رسولأنٚ ورجه. بوگفته کی اون شوئون دوبو دمشق، خوداوندَ بیده و خوداوند اونی امرأ گب بزه و اونم دمشقٚ میأن شجاعتٚ امرأ به عیسی نام موعظه کودی. پس شائول اوشأنٚ ورجه بیسه و آزادأنه اورشلیمٚ میأن شوئون امون کودی و شامتٚ امرأ به خوداوندٚ نام بشارت دیی. اون یهودیأنٚ یونانی زبانٚ امرأ کله گب زه‌یی، ولی اوشأن اونٚ قتلٚ ره نقشه بکشه‌ییدی. وختی ایماندارأن نقشه‌یٚ قتلَ بفهمستیدی، شائولَ اوسدیدی ببردیدی قیصریه و جٚه اویه اونَ اوسه کودیدی کی بشه شهرٚ تارسوس. هطویی بو کی تومامی‌یٚ کلیسایأنٚ سرتاسرٚ یهودیه و جلیل و سامره آرامش پیدا بوکودیدی و پا بیگیفتیدی و همه‌تأنٚ ایماندارأن خوداترسی امرأ زندگی کودیدی و روح‌القدسٚ یاری امرأ اوشأنٚ نفرات ایضافه بوستی. پطرس تومامی‌یٚ منطقه‌یأنَ گردستی و ایوأرم ایماندارأنٚ لده‌یَ سرکشی بوکوده. اویه اینفرَ بیده کی اینیاس نام دأشتی و 8 سال ایفلیج و زیمین‌گیر بو. پطرس اونَ بوگفته: اینیاس، عیسایٚ مسیح ترَ شفا دهه. ویریز تی رختخوابَ جمع کون. اون ایدفعه جٚه خو جاجیگا ویریشته. تومامٚ مردومی کی لده و شارونٚ میأن زندگی کودیدی، ا معجزه‌یَ بیده‌ییدی و به خوداوند عیسی ایمأن بأوردیدی. یافا دورون ایمانداری زندگی کودی کی تابیتا نام دأشتی کی اونی ایسمٚ معنی غزال بو. ا زن خودشَ وقفٚ کارأنٚ خب بوکوده‌بو و فقیرأنَ کمک کودی. هو روزأن تابیتا مریض بوسته بمرده. پس اونَ بوشوستیدی، ببردیدی بنه‌ییدی بالاخانه میأن. لده یافا نزدیکی نهه‌بو. هنٚ وسی وختی اویه ایماندارأن بیشنوستیدی کی پطرس لده میأن ایسه، دو نفرَ اوسه کودیدی اونی دونبال و اونی جا خواهش بوکودیدی کی فوری ویریز بیأ امی ورجه. پطرس ویریشته اوشأنٚ امرأ بوشو. وختی فأرسه‌ییدی اویه، اونَ ببردیدی بوجور بالاخانه میأن. تومامٚ ویوه زنأکأن گریه کونأن بموییدی جلو و لیباسأنی‌یَ کی تابیتا وختی زنده بو اوشأنٚ ره بودوخته‌بو، نیشأن بدییدی. پطرس اوشأنَ اوطاقٚ جا بیرونَ کوده و زانو بزه و دوعا بوکوده. پس رو بوکوده به تابیتا جنازه و بوگفته: ای تابیتا، ویریز. تابیتا خو چومأنَ واکوده. وختی پطرسَ بیده، جٚه خو جیگا ویریشته و بینیشته. پطرس اونٚ دسَ بیگیفته، به پا بدأشته و ایماندارأن و ویوه زنأکأنَ دوخوأده و اونَ زنده بوشأن بیسپرده. ا خبر سرتاسرٚ یافا میأن پخش بوسته و خیلی‌یأن به خوداوند عیسی ایمأن بأوردیدی. پطرس چند روزی یافا میأن شمعونٚ ورجه کی ایماندار بو و اونی کار دباغی بو، بیسه.